كلها እግዚአብሔር ይመስገን እስራኤል كلها ريوما تقويت دهابهم تسفاتات بأمنة موتو زتباله كله ريوما هاليلويا بعل يعقوب بعل أبراهام بعل إسحاق بأمنة زموت كلاتهم بتنسعي بخبري كا مسقويت يسوس تسيوم سقوم كلها تسيو مالي سقوم دي موت سقا خوينو تسيو بخبري كل ريومو 4 معالتي دمنا دولهم نعاتاتهم يو أب معرف 10 حدا بعرف 10 خلته كندزز أكل بدمنا تخبيبنا قبل كله كندزز أكل بعل كالي بعل داويد هاليلويا بقعتهم تخبيبنا خلنا سلازي كل نجار زخبدنا حجي نرحقه زخب الدبل حات عد تطبق نلقصه ده دحرنا تطبق دبل زي دلنا نلقصه زخبرنا نجار نخينو جوي خاني نورده سلازي بتعجزت انتي نقبر نبت تحنش صلنا دولو نوجيلو بتعجزت نبت تحنش صلنا دولو تحنش صلي الله سكنبه أب رئيس يدله أب جيع يدله أب جيع يدله أب جيع يدله هاليلويا تحنتي صلنا له أب جيع ينادلنا نوجيانا عنك فزوح نجر يمشيو of course أب جيع دير لسب دعنك فو نجر بارك دجبر بزوح سبيو ديجوي يدله بفلاب زمن نعناون كم خجبرنا يو بارك خجبرنا يو دللي كتسجعنا يدللي شيء أنجن أتسجعنا إنا آمين سيد أنت تسجع أبانا يسرحني نحنا خنقوينا كنكيدينا أفتو تبع لنا خا بخوري آمين أفتو قويت عدد زرائلنا بخوري كنقلتينا آمين نأمن دينا نأمن هاليلويا هاليلويا خابتهم ندحرد زترفو أي تخونو ترى بقدميت نقدميت نابتهم نقدميت بأمنة نقدميت زقسقسو معناتو توم ندحرد زترفو أنت عم زخوني له نتقفقات يوم دترفيل نتقفقات يوم دترف قال كما تقولوا من باب very important أب هاليلويا إبراوينيا ولا زي إبراوينيا ما أعرف عسرت حد عسرت غلطيتن كفنا له بس قد عسرت حد عسرت قلت إبراويان ماليت يوم جيجانو عسرت حد اللو جيجنا خامون كونو جيا يدلو عسرت خلته 38 36 كان ببقى فقال أملاخ ناقبركم نتا تسفى من انت خطره بواس تعقستي يدليكم يو مالت جنا أزيو قرب زمنيو اتزمت قمتيو أي كدون جنك أيو هاليلويا صادق جنا بأمنة يوزنبر ندحري تتملس دما نفسي بوقو بح عيبلان يو صادق جنا بأمنة يوزنبر ندحري تتملس دما نفسي بوقو بح عيبلان نحنا جنا زيامت يعني نحنا جنا مستم مدحن نفسهم كرخبو زامنو امبر مستم نابت افقات ندحريت زملسو ايكونا كل جزء زي عقل كتمت غلا watch out كل جزء زي عقل نحر ماتيا كل جزء لنفسنا خن مرمر انتي زي بيرد زارب دولو مخنيات استوعي لا كل جزء زي عقل زي كتمت غلا زغونه نجر يفتر مخنياتو سيطان ندحريت كمسنا خغوتنا سلازدل مالتي كل جزء قال دبنا املا اوير كنكون من ندحريت كغوتنا زدلي بينا عينت ملكي اخ قلت زدلي ببينا عينت ملك أصنعي دمت أصنعي شيطان أصنعي دمت أب إفيسو معرف شو دشتدله ناي شيطان وديت ناي شيطان وي wiles of the devil نعو إنا نقام دبل يريعني يصنعني راسي إتي وايل دبلو إتي دمت حيزوه سلتتات نسو بقى استراتيجيك دخونا نجري سقيل يكون الماتيو تبتمنا على خد كعكا بقلت أني عنقولو قال أيكون عند مات سيدان أتصنعون عاخا
بيناي ጉዳይ በቃ ሪል ድኾነ ፋክት ድኾነ ነገር ሒዙልካ ይድመጽእ ንዕኡ ንኽትኣምኖ ክትቅበሎ ብኡ ገይሩ ሽዑ ትዝደልዮ ነገር ንኸግብረካ ማለት እዩ የስ ንኽትብሎ ሪል ድኾነ ኣጽኒዑ ተጠንቂዑ እቲ ሕጂ ብእንግሊሽ ዋይልድ ናይ ሰይጣን ድብላሲ ብግሪኽሲ ሜቶድያ እያ ትበሃል بيجريخ ميثود يالو نحن عجن فولتينا بإنجليش أنت أي ميثود يحجي سيمبل ميثود مالتي ميثود مالت بك استراتيجي مالي سلتات غيرو صعيل يكون عند مات سلازي كل جزء بزخانة اريا تشيك نقبر لنا مالتي very dangerous زخانة زي قدمي كل نجار ممسو زي زنبرنا رينا لنا قدمي زخانة نجار مخانو زي أقوي تهيبونا نايزي الريزالت خارينا مخنياتو እግዚአብሔር ክዛረብ كله سئل كخم زارب دول እግዚአብሔር ሰብ ገይሩ ይዛረብ ኣብዚ መጽ ሕጂ ጎይታ ኢየሱስ ኣይኮነ እንድሰብኽ እግዚአብሔር ሰብ ይዝልኽ ሰብ ሊኹ ቃቲቱ ተዛሪቡ እዚያ ቃል እዚኣ ሂቡና ነዚ ቃል እዚ ሸለል ድበለሽዑ ይጠፍ ማለት እዩ ዝሓለፈ ደሃበና ናብቲ ተባህለኩም ቃል እንታይ ግበሩ ኣቕልቡ እንድሕር ዲቕለብካ ግን መጥፋእ እውን ኣሎ ኢሉ ذكروا عليهم إبراهيم خاصانيرا معرف كل تقطر حدا نبت تبه لكم معلومه إجابة رح جلومي أنت يبلن اللون عي أنا ديت أفعلوا من قدي أنا زخبروا له من قدي إجابة زدلي زعربن الله نحن قلنا مستوم مدحن نفسهم كرهبو زأمنوا إنبر مستوم نبتفقت ندحرز زملسو أيكوننا ندحرز عملسني نبل مستوم دا أمنوا نقدميت زخ خيد إنبر ندحرز أنا عملسني ندحر تصادق تملسوها نفسي بو بحيبلاني لقيته تصادق جنا بأمنة يزنبر بأمنة بقى بالأمنة بيجننا دوي إنسبايت دقات أمودلو خناتات إنسبايت دحل فودلو بزخون عينت زح نحل فودلنا مالتي تصادق أنت يقبر بأمنة دوي بالأبصفر كل مسلسلاتكم سي دو كتبلو تبلك على الله أبي إفسون شدش تأساها كل مسلسلاتنا دو كتب له يبلنا دو مبال أبتع علامة خاي خاد الله خمالتي سيدان أنت إددلي كابت دو لنا قويتا سعر دو دبلنا بوتا أنت كم يجير تميت الدم توخا نعخا بدي سمامة حق دمسل نجاري حشخ شعر دولك اتميت الدم تو نعها make sense دقبر نجاري دمس مغنياتو استراتيجي غير يدوم صدالله سلطات أوتيو مست لايف كاد خيد صبوا غير كخد قبولو تخيل it makes sense compromise تقبروا له نجار እግዚአብሔር ርዶ ይዝዳ ፍሉጥ ግን ካብቲ ቃል ይደውጻካ ደሎ ዳሕርካ አንተ ከገብረካ ይደሊ ደውጻካ ካብቲ ቃል ከይውጻካ ክበልዓካ ይክእልኒ መጀመሪያ ካብቲ ቃል ይደውጻካ እግዚአብሔር ከቀድም ይዛረብ ሕጂ ዝኾነ ነገር ካብቲ ቃል ይውጻካ ወላ ካብቲ ቃል አይወጻኹን ተልካ እንድሕር ንእምነት ብሕማም ኣታክ ገብር ይጸላይ እንድሕር መጽ ተቃል እንድሕር ደይብልካ እንድሕር ደሰጊካ ዲፐር እንድሕር ከይዱ ተሕማም እቲ ፔን እንድሕር በዚሑ ኦልሬዲ በቃ ጊቭ ኣፕ ከም ትገብር ካብቲ ቃል ኣውጽኢካ ኣሎ ማለት እዩ እዚ ብዘይ ደለኻዮ ወፂኻ ኣለኻ ምክንያቱ ሬዲ ስለ ደይጸናሕኻ ማለት እዩ ካልእ ኸዓ ብዝደለኻዮ ነገር መጺኻ ሕሽኽሽኽ ብለካ ካብኡ ካብቲ ቃል ትወፅእ ካብቲ ቃል ልክዕ ምስ ወጻኻ ንስኻ vulnerable ኢኻ ሕጂ ክበልዓካ ክእል the only way نانا salvation أبتقال يدلو كابتقالينا توليدنا أبتقال دحر ديلنا جن محرة أملاك ينبري مس محرة أملاك كده متصواتي لنا يمشي ده سلزي كابتقال تواتي خاجن he has a right سيد أنا أبتنا توري أخذ خير دلخ كل شيء عناية تجبرو نجار كونسكن سالم عليتيو كبل عكا يخيليو سلزي مجمع رياد جبرو سلتات دم صو سيدان كابتقال نخوص أكاي كل جيزة لمون زارب الله زابير يزارب كابيو أنت عين السلتي وزتك كابت زنبرنا بتعمي كم شالخ النبر كم ديبلنا إذا زمان إذا نايمش أرشنا نايمش أرشا زمان نقولو نايمش أرشا نقولو ندقنا خاني بتعمي كبيت دخانة زمان every day by day
كما حيش ديكونس اندخبد يخمص نحنا خاني اندخبدنا اندلعلناتي اكرسوس زقمطنا نابو نابت ملأت اندابصحنا اندعبنا اندحركينا كنوصينا مالتي سيمبل هذا عند عبنا أي متسين إلنا جن كنوصو أين خلينا أمين حكي إخبار دزارب راي كتوصي خات راي دليت كجبر وصي خلا خات وصي خا يس أو صي كأيو بحجي توصني خا أبتدو وصي خا يجن كتنبر عليك كأبتدو وصي خا توصي خا أبتدو وصي خا خاني ليفل على ناي معباي ندعبا خان دحر متسي خا نتزمت أكل لعلي يخوين كان دحر ديتصني خا داي تخون مالتي نايت ألاقي فيكتيم تخون ናይ ጸላእ ቪክቲም ንኸይን ኾንካ ጎይታ ኩሉ ግዜ ይዛረባሎ as never before ሕጂ ናይ ጸልማት ግዜ እዩ ኣብቲ ጸልማት ኢና ግን ኣዚና ንበርህ ኣሜን ከዋኽብቲ ሕጂ ቀትሪ ንሪኦም ኢና ጸልማት ክኾን ከሎ ግን ጽቡቕ ጌርና ንሪኦም ኣሜን ስለዚ ንሕና ኸ ከዋኽብቲ ሰማይ ኢኹም ኢሉና we are stars of heaven ከስ ካብ ላዕሊ ስለተወለድና ከዋኽብቲ ኢኹም ከም ከዋኽብቲ ድበሎ ንሕና ኢና نبرها كم كواخبت دبوز حنا زون كواخبت ماتي خرايام دبولو التنبيت تفصيمو مالتي سلازي نحنا ابز مدري برهان عالم يخم شاين غبرو برهان عالم يخم شاين بزخونه شاين كنغبرالنا امين شاين ديكونه من صبرع ديكونه مساي كيدنيو دربي يلو انا لومي ينصبارق الله اسكان انا لومي ينصبارق الله من صبرع ديكونه مساي كيدنيو برهان عالم يخم مالي كنبرخ نكلالنا نعنا ريوم برهان كريو نايغويتا طباي كريو لهم نايغويتا واو كبل لهم امين نايغويتا برهان كريو لهم بزخونه خرنا حيوتنا كله بقى fully rounded صبوق كون نغويتا يسوس نحنا ناتو ولود representative ናይ ጎይታ ጥራይ ኮይና ውሉድ ኢና ስለዚ ንክርስቶስ ኢና ንመስል በባህሪና ይኹን ብኩሉ ነገር ንክርስቶስ ክነርእዮ እሲኡ ጻውዒትና ብርሃን ዓለም ኩኑ ማለት ንዓኻትኩም ምስ ረኣዩ ናይ ሰማይ ኣቦኹም ክባርኹ እዮም ኢሉ ብዝኾነ ጉዳይ ምስ ረኣዩና ክንዛረብ ከለና ምስ ሰምዑና ዲፈረንት እዚ ዳ እንታይ እዩ ክብሉ ከለዎ ማለት እዩ لو واحد كنكون كلنا سيلفيش ديكونا نعيط عملنا أنا دحاسب كوخون ترايد ندحر نبلالنا كم دليتنا أفنا خفيتنا نزارب دحر لنا إجزابي هير برهان أيكونا عندنا برهان قلنا أنتينا برهانينا برهان اتدخونكم موجن كنوا أريد برهانينا كم برهان نمالالس ندحريت كمان سنة دلي تشيك نجبر كل جزء بينا إيريا سيتان أبتقالت لنا بينا يو سيتان حجي كمت إلنا ماليت هيكون ندبلنا دلو بينا أبتقال ديالو أنا بينا بارتي أبتقال ديالو أبتقال تلا خطر يخبر العكاد خلينا نسو كاب سئلي وتاعي كاب تبيشر he's out of picture ولا حنت قبر هيك لني نسخاجن check تجبر حجي شيطان بينا مات يديكونه أنا أبتقال الله خدي بينا ملكي أبتقال ديالو أنا بزملك عندي أبتقال ديالو قد إفك هم داويت أنا when I ponder my ways إلوس كابتقال وات يمسرخب كوسني as soon as possible ياتبل قلتيفة نابتقال تمالي سير مغنياتو تقرمك بمئتن عسر شعاتن قلتيفة تبل 50 شعاتن كبابئة أب مئتن عسر شعاتن wonderful دخانة chapter يا مزمور داويد أب كالخ أنتايبل كي تجاجه خلوه كي ما قطعت خيمات خلوه سني نا وندر كوينه نا كله نجار كوينه حججنا مستقطع أخو جنا ست إلى بتقال كخير الله خيل مجمرة جنا كم دليتي عند رنيره دئزاز سبي داويد دئزاز سبي سو نحنا خاني بوتات كمان كنحل في بلنا እግዚአብሔር ንኹም ታት ኣይፀዋዓናን ዳዊት ግን እዘዝ ነይሩ anyway ኩላትና በትን ሓልፎ ነገር እግዚአብሔር እንዳርአየና እንደገና ተተጋጊና ከአኒ ናይ መምላስ ናይ እግዚአብሔር ምሕረትን ጸጋን ኣለና አሜን
تدحقسك بارت نسي كلاتنا استجاجنا إريالو እግዚአብሔር ጋር ይመልሰና ማለት كل ጊዜ أنا خي تجاجو أبز بس يحدبل ولا حد يلا ግን ኣብ one point ግን እንደ ዓበና ክንመጽእ ድግባአና ኣውታት ክነባላሹ ኸለና ጽቡቕ ቃልና እግዚአብሔር ተማሂርና ክነባላሹ እንድሕር ጀሚርና ግን is going to be the result is terrible እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይመዕደና ኣሎ እዚ ናይ ጎይታ ኢየሱስ ቃል ማዕዳ ናይ መንፈስ ቅዱስ ቃል ማዕዳ እዩ ኢሎም ኣንቲ ቃል ካፍለኩም እምነት ዝሓለፈ ትማል ሰንበት ደይኮነት ቅድሚ ኣደላ እምነት ዓወትና እምነትና እያ ትብል እያ ዓወትና እምነትና እያ ኢየሱስ ክርስቶስ ተዓዊቱ ዓወታ ጨቢጡና እቲ ዓወት ናባና ክግለጽ ግን ብእምነት እዩ ትጸጋ ብእምነት እዩ ረሊዝ ዝኸውን ብጸጋ ኢኹም ብኸምኡ ዝደሓንኩም ኢሉና ኣብ ኤፌሶን 2 ብጸጋ ብኸምኡ ዝምካሕ የለን ብጸጋ ብኸምኡ ኢኹም ዲሒንኩም ይብለና ነቲ ጸጋ ነቲ ዝደሓናዮ ኣብቲ ምድሓን ክንነብር ግን ኣክሰስ ድህበና እምነትና እዩ كما أتبل أكافي لكم نيرا لوم دما إمنت حقي يدبل بدأ إمنت كم زتزخون بدأ إمنت كم زتزخون بزي إمنت كنبل عين خالينينا إمنت حقي سلازخون إمنت ماليت كا simply نتقال مأمان ماليت زابير قال مأمان كي أمون كسقيلو ديكون نجارا because حقي نأمنت ناي جرافيتي حق تزي هلو نيرو كلها نانتاي مخونا نيرنا ناي جرافيتي حق تزي هلو نير قالو ناي جرافيتي حق مش انت زي هلو نيرو انتاي مخونا ساففني بلا اكزاكتلي سئلو تطوا بلدي بلنا جراوند دي بلنا سئلنا فلوت نقبر ماليت حق ناي جرافيتي تزي هلو نيرو سئلنا بقى تأير نابدو وسدك خمزي بقى كم كستاي كم زي بالون حج صقيلة تخيل كم متات يخاتخون مالتي حجي جرافيتي طعمك مالتي أب مدري طويلنا خمزينا هنكي نبز دلنا جرافيتي حق زنا له نبز خد كي تدري عن نبزي تخيلني مخنياتو جرافيتي كنترول كم نجبر أب مدري خم نتسنح يجبرنا مالتي the same time gravity يتعملنا له the same time كا عندي حد بسنة سرعة دي تتقمنا له خايط فأك حقي جرافيتي قبل دلي حق سلا زخانة كم زي تدلي غير كان حتى تقعم كالو من الكابل على فنسرات وديكا كابلا صوت وديكا حق سلا دخانة منتين كجبرك سلا دلو نتحت يد سحبك زخانة توديقو زخانة نقدر توديقو لا علي كيدني جرافيتي سلا دلو حقنا جرافيتي يسحبك مالتي سونو من تاعكم دول دلو ناي حقي خاني ناي أب منفس أو عالم نجزابير قال حقيو إمنت مالت إمنت حقيو أنت إمنت نحريلنا نجزابير قال مأمان مالت بزي نجزابير قال مأمان أبي وقت كاد في السم نجر ولا حنتي يلا حق سلازخانة بتعمي دقر مكة يسوس قدمنا بقيتا يسوس تزارة بعد ما خدنا نبي يعقوب كن كيدنا امنت حق خمسخنا على املاخ يزاربي يعقوب هاليلويا يعقوب معرف حدا كاب إسلام كلتان كنا نبين كاب إسران حدا تنبيبنا دبلت سلازي نرخصات زبلا بزحي خفقات أرحقو ناتي لنفسهم كدحنا زكالو تخول قالون بقرهن تقبلو قال እግዚአብሔር نأمنو بقرهن نقبلو تخول قاليلو تخول قال لنفسنا خدحن كاب زخوانا قداي لنفسنا خدحن زكالو تخول قال بقرهن تقبلو خمس حج قويتا زاربنا بقرهن نقبله بقى أنا عايك تعملني اللي جويتها زمعدن دولينا بقرهن أوش ترى عقره بتدع عقرنا مسرت كأن ما لالس حدا كوا سمع قال كوينو جباري
انت زيكونه نسو نتي نقص فطرته بمستيات زرئي سبعي يوزمسل وي سبيتي يوزمسل نفسه يرئي مو يخيد بؤون كمي مخانو يرسعو إتي أبت ملو حقي نسو دما حق حرنت أتصبيقو زتأمتن زتأنعن قبر زقبر نمبر زي رسع سمعي قنا إذي بقبرو بوتسو عوت كخوني إتي أبت ملو حقي نسو دما حق حرنت حقي امنات حقي إلكم أبت ملو حق حرنت زتأمت እምነት እንታይ እዩ ንእግዚአብሔር ምእማን ማለት እዩ ራይት ነቲ ቃል ምእማን ማለት እዩ ከመይ ጌርና ኣሚንና ከመይ ጌርና ኢና ንኣምኖ ከመይ ጌርና ኢና ኸኒ እቲ ምስ ኣመናዮ ኣባና ድግለጽ ደጋጊማ እዚኣ ቃል ምስ መፀትኒ እዚኣ ቅድሚ ሕጂ እውን እግዚኣብሔር ኣለዎ መንገዲ ብተፈላለየ ገይሩ ይገልጾ እዩ ቅድሚ ሕጂ ተማሂርናዮ ነርና ግን بتفعلالي ነገር ገይሩ ክገልጾ ከሎ ኣብኡ ኢና ደለና እዚ ይደድልየና ደለ ማለት እዩ ቃል ኣምላኽ ኣብ ብሉይ ኪዳን እንታይ ይብሎ ቃል ኣምላኽ ኣብዚ እንታይ ኢሉና ገበርቲ ቃል ኩኑ ሰማዕቲ ጥራይ ኣይትኾኑ ኣብ ብሉይ ኪዳን ነቲ ቃል ይእዘዝዎ ነይሮም እቲ ቃል ኣበይ ነይሩ እንድሕር ኢልና ኣብ እምኒ ጽላት እምኒ ተጻሒፉ ነይሩ ንሙሴ ተዋሂብዎ ክገብርዎ ማለት እዩ ንኽገብርዎ እዚ ተጌርኩም እንታይ ኢሎም እዚ እንድሕር ጌርኩም ከመይ ጌሮም እዮም ድርእይዎ ከም መስትያት ናት ንሳቶም ክርእይዎ ከሎ ብደገ እዮም ድርእይዎ እዚ ተጌርኩም ክትባረኹ ኢኹም እዚ ተዘይገበርኩም ዘዳግም 28 ጽቡቕ ገይሩ ዝገልጾ እዚ ቃል እዚ ድሕር ደይገበርኩም ከኣኒ መርገም ኩሉ ኣባኻትኩም ክመጽእ ኢሉ ኣብ ሓድሽ ኪዳን ከኣ እንታይ ኢሉ ቃለይ ኣብ ልቦም ክጽሕፉ ኣብ ጽላት ልቦም ኣብ ስጋ ናይ እምኒ ልቢ ውፅኤ ናይ ስጋ ልቢ ክእትወ እዚ ክንውለድ ከለና ካላ እዩ ናይ እምኒ ልቢ ኣውፅኡ ማለት እቲ ካልኣይ ምውላድ ማለት እቲ ኣረጊት ሰብ ኣውፅኡ እቲ ሓድሽ ሰብ ኣትዩ ልብና ማለት እዩ ኣብ መንፈስናስ ተስኡ ማለት እዩ ሽዑ ኣብኡ ክጽሕፉ እየ ኢሉ ኣብኡ ክጽሕፉ ቃለይ ኣብኡ ክጽሕፉ እየ ኣብ ልቦም ክጽሕፉ እየ ምስ ጸሓፍኮ ከኣኒ ክገብርዎ ከም ዝኽእሉ ከዓ ክገብር እየ ምክንያቱ እቲ ናይ ቀደም ዳሕራይ ክህበኩም እየ ተኸስታይ ምክንያቱ ግዜ ስለ ደየለ እቲ ናይ ተቐዳመይቲ ብሉይ ኪዳን ትበሃል ፎልት ስለ ዝረኸበላ ሰባትሲ ኣብዚ ኮይኖም ኣብቲ እምኒ ተጻሓፈ ነገር ትእዛዝ ንኽገብርዎ ሓጥኣን ከሎስ ነቲ ጻድቕ ድኾነ ቅዱስ ድኾነ ትእዛዝ ክገብርዎ ብደገ ስለ ደይከኣሉ ኣብኡ እንታይ ረኺቡሉ ክገብርዎ ስለ ደይከኣሉ ፎልት ስለ ዝተረኽቦ ሕጂ ሓድሽ ኪዳን ብምባል ነቲ ኣረጊት ብሉይ ኪዳን ኣእረጎ ብለና ነቲ ብሉይ ኪዳን ኣእረጎ ሓድሽ ኪዳን ብምባል ስለዚ ንሕና ኣብ ሓድሽ ኪዳን ኢና ንነብር ዘለና ኣብ ናይ ሓድሽ ኪዳን ሓሳብ ክህልወና ኣለዎ እቲ ብሉይ ኪዳን ከዓ ይጠቕመና እዩ ግን ኣብቲ ብሉይ ናታቶም ኣይንነብርን ኢና ምክንያቱ ሓድሽ ኪዳን ዝበሃል ኣባና ኣምፂኢልና ማለት እዩ we are so blessed ንሳቶም እንዳተነበዩ ምእንታኹም እዮም ድንበዩ ነይሮም ምእንታኹም እዮም ድምርምሩ ነይሮም ጴጥሮስ ክዛርብ ከሎ ምዕራፍ 1 ስለዚ ገበርቲ ቃል ኩኑ እንታይ ሰማዕቲ ጥራይ ትኾኑ ፕራክቲስ ኢሉና ንዓታቶም ግን ንሕና እንታይ ኢና ንገብር ቃል ንሳቶም ግን ይእዘዙ ነይሮም ሕጂ ሓደ እኳ ነቲ ሕጊ ክእዘዞ ስለ ደይከኣለ እንታይ ኮይኑ ኢየሱስ ክርስቶስ መፂኡ ነቲ ሕጊ ኣፈጺሙ ወዲእዎ እንደገና ሓደሽቲ ፍጥረት ገይሩና ማለት እዩ ንሱ ወዲኡ ኩሉ ነገር ብሉይ ሰብ ኣልጊሱ ብሉይ ኪዳን ኣልጊሱ ኩሉ ነገር በቃ ሸንኪሩ ትሕጊ ብምሉኡ እዚ ጽቡቕ ጌርና ተማሂርና ኢና ሓድሽ ሰብ ገይሩና ስለዚ ሰማዕቲ ቃል ንሕና ግን በቲ ቃል ስለ ተወለድና እቲ ቃል ኣብ ውሽጥና ስለ ዘሎ ብጣዕሚ ድገርመካ ንስኻትኩም ኮ ደብዳቤ ክርስቶስ ኢኹም ትብል ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 3 ኣብ 3 ቁጽሪ ከባቢ ንስኻትኩም ስኒ ደብዳቤ ቁልዓት ደብዳቤ ክርስቶስ ኢኹም ስለዚ ንዓና ክርኤና ከሎ ሰብ ከንብበና ክኽእል ኣለዎ ማለት እዩ
መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ኣሎ እቲ ነዚ መጽሓፍ ዝጽሓፎ ማለት ኣብ ውሽጥና ቃል ኣምላኽ ኣሎ መንፈስ ቅዱስ ኣሎ ንሕና ብኸምኡ ነቲ ቃል ክንገብሮ ንኽእል ኢና ግበርዎ እዩ ዝብለና ደሎ ሓደ እኳ ሰማዓ ቃል ኮይኑ ገባሪ እንተ ዘይኮነ ንሱ ነቲ ንገጽ ፍጥረቱ ብመስትያት ዝርኢ ሰብኣይ እዩ ዝመስል ነፍሱ ይርኢ እሞ ይኸይድ ብኡ ከመይ ምዃኑ ይርስዖ መስትያት ድብል ክንሪኣ እታ እምነት ምስኣኸ ተሓሓዛ ደልየ እምነትና እዩ ትዓወትና ዝሓለፈ ድበልክዎ እንደገና ሎሚ እምነትና እምነት ሕጊ እዩ ድበልክዎ ማለት ንሕና ሕጂ ከመይ ኢልና ኢና ንነብር ተይልና ንሪኦ ነቲ ኣብቲ መስትያት ኣብቲ ቃል ንርኢ ምስ ረኣናዮ ነቲ ቃል እንዳረኣናዮ ከለና እንታይ ንኸውን ማለት ንቕየር ነቲ ቃል እንዳረኣኻ ከም ብሉይ ኪዳን ምእዛዝ ደይኮነ ክእዘዝዎ ስለ ደይከኣሉ ሓድሽ ኪዳን ድፈጠረ ሕጂ ግን እቲ ቃል ብምርኣይና ንልወጥ እቲ ሕጊ እየ ክነግረኩም ደልየ እቲ ሕጊ ሓርነት ድብል ኣብዚኣ ንርኣያ እቲ ኣብቲ ሙሉእ ሕጊ ንሱ ድማ እቲ ሕጊ ሓርነት ኣብዚኣ እዚ ሕጊ እምነት ድበልኩኹም ሕጊ ሓርነት እዩ እቲ ሕጊ ሓርነት ከዓ እንታይ እዩ እዚ ሓድሽ ኪዳን ኢየሱስ ክርስቶስ ዝገበሮ ኩሉ ስራሕ ንዕኡ ንጥምቶ ማለት እዩ ዓወት ንጥምት ንዙ ኩሉ ድጋጠመካ ደሎ ኩነታት ንስኻሲ ካብ ሰዓት በቲ ደፍቀረካስ ካብ ሰዓርቲ ትበልፅ ኢኻ ድብል ሕጂ ትመስትያት ንሪኦ ማለት እዩ ንሪኦ ከመይ ኢልና ዳእና ንኾኖ ኦልሬዲ ስዒርካ ኣለኻ ኮይንናዮ ኣለና ንሕና ዝኾንናዮ እዩ ዘርእየና ኣብ ብሉይ ኪዳን እንድሕር ተኣዚዝኩም ክትባረኹ ኢኹም ኣብ ብሉይ ኪዳን እንድሕር ከምዚ ጌርኩም ኮንዲሽናል ድኾነ ማለት እዩ ኣብ ሓድሽ ኪዳን ግን ከምኡ ድበሃል የለን the only way ክትሪኦ እዩ ደለካ እንድሕር ርኢኻዮ ኣብ ሓድሽ ኪዳን ግን ኮይንካ ኢኻ ይድብለካ ወላ ጳውሎስ ክዛረብ ነቲ ዝኾንክዎ ንኽኾኖ ግን ናብቲ መስትያት ክርኢ ኣለዎ ኣብ ብሉይ ኪዳን እንታይ ይብሎም ነይሩ እንድሕር ተኣዚዝኩም ካህናት ክትኮኑን ኢኹም ሕሩይ ህዝቢ ክትኮኑን ኢኹም ንዓ ይብሎም ነይሩ ኣብ ሓድሽ ኪዳን ግን እንታይ ኢሉና ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ሕሩይ ወለዶ ናይ መንግስቲ ክህነት ኢኹም ክትኮኑ ኢኹም ኣይኮነን እንድሕር ተኣዚዝኩም ኣይኮነን ኢኹም ኢሉና ማለት እዩ ስለተወለድና ካብኡ ሕጂ እንታይ ኢዳ ድብለና ደሎ ነቲ ዝኾንክዮ ነቲ ዝኾንናዮ ረኣይዎ ኣብቲ መስትያት ኣይትፅዕሩን ኢኹም ብደገ ኮይንኩም ክትእዘዝዎ ከም ብሉይ ኪዳን ኣይኮነን ኣብ ውሽጥኹም ተፃሒፉ ኣሎ ኮይንኩም ኢኹም ደለኹም ሰዓሪት ይኽደለኹ ኦልሬዲ ዝኾነ ደጋጥመካ ጉዳይ ተሳዒሩ እዩ ኦልሬዲ ዘሎ ካብ ሕጂ ስጋዕ ንየሱስ ክርስቶስ ገጽ ንገጽ ንሪኦ ተሳዒሩ እዩ ኢየሱስ ክርስቶስ ስዒሩ በቲ ዘፍቀረና ኣጸቢቕና ስዒርና ኣብ ትግርኛ ክንስዕር ኢና ትብል ኣብ እንግሊሽ ግን we are more than conquerors እያ ትብል ካብ ሰዓርቲ ንበልፅ ኢና ምክንያቱ ይነዋይ ካብ ሰዓርቲ ንበልፅ ንሕና ይተዋጋእና ኢየሱስ ክርስቶስ ተዋጊኡ እቲ ዓወት ስለ ዝሃበና እቲ ውግእ is over ንሕና ኣብዚ ኢና ደለና ኣብቲ ዓወት ኢና ደለና ንሕና ትትሮፊ ሒዝና ያለና እቲ ውግእ ግን ጎይታ ኢየሱስ ተዋጊኡ ኩሉ ኣሸኒፉ ተዓወት ኣጨቢጡና ስለዚ እንታይ እዩ ዘድልየኒ ደሎ ሕጂ እንታይ ደድልየና ደሎ ነቲ ዓወት ክንሪኦ ማለት እቲ ዓዊትኪ እየ ክድብል ኣብዚ ምውጋእ ኣየድልየክን እዩ ዳስ ዋይ ቅልስና ምስ ስጋን ደመን ኣይኮነን ምስ መናፍስቲ እከይ ኣብ ሰማያት ይኽብል ከሎ ግን ቅልስ ይድብሎ ውግእ ኣይኮነን እንታይ ትቅልስ እንድሕር ኢልና ናይ እምነት ሕጊ የድብለኩም ደለኹ ናይ እምነት ቅልስ እዩ ኣብ መንዩ ጳውሎስ ክዛረብ ከሎ ናይ እምነት ገድሊ ተጋዲለ ኢሉ እምበር ምሸይጣን ተጋዲለ ይበለ ከመይ እዩ ትገድሊ ተልካ ሰይጣን መፅኡ ንዓኻ ከምዚ ተጌርካ ከምዚ ክትከውን ኢኻ ከምዚ ተጌርካ ፅቡቅ ገይሩ የፅንዓና ማለት እዩ ዊክነስ ደሎ የፅንዕ ማለት እዩ ዊክነስ ኣይሃልወና ብቃል ኣምላኽ እቲ ኤርያ ዊክ ንብሎ ከነዕብዮ ኣለና ማለት ግን እሱ ይመፅእ እንድሕር ዳ ኦኬ እንድሕር ይሕመና ገለርዩ በዚ ነገር እዚ ከምዚ ክኸውን